نه کائينديس نه پوء ته ٿي پر. ٽيم ئي ڪونه ٿو ملي نه. ويندس سهي. ها. پر سڀاڻي ٻئي ڏينهن ويندس. انهن ئي چئي ته سڀاڻي ٻئي ڏينهن وڏو ٿي ويندو ٽن ڏينهن ۾. وري انهن ئي موريء تي ملياسين تو ڦيري کاڌي ته نه هاڻي ڪونه ٿو ملي. هاڻي هن کي ڪڪڙ ڏي هاڻي تو زبان ته ڪئي آ نه. هاڻي هيڏي ويندس آٽو وٺڻ. ها اٽو يا آٽو؟ اٽو. اٽو وٺڻ. ها. مشين وارو. صحيح. ته پوء وٺي ويندس. گهڻا ڀائر هو؟ ٻه. توکان وڏو ٻيو آهي تون وڏو آهين؟ هڪڙو هتي ڦري پيو. ڪٿي؟ روڊ تي. ٻيو ڇوڪرو اهو ٻئي بوگا آهن. درويشن. هي اڃا ننڍو اڳي هن دماغ صفا ائين. نه نه هو وڏو هڪڙو ڏاري جي ديڳ چاڙهي وٺي مون کي چي ڀت ڏي مون چيو لهي تون ڏئين ٿو اڃا بيٺي بيٺي هيئن کڻي ٻانهن پيو هڻيس ديڳ ۾ هيئن ٻانهن. هي جا هو ٻيو. ها. هڪڙي ڪنو ڏئي لالو. ڪنو. ها. اهو ڪنو وري ڇا آهي نالو علي ناز اٿس. ها. خدا بخش. خدا بخش. ڪنو. يار ڪل نه خدا جي سڻائي جي. هي بادشاهه ٿريا هن کي مان وٺي آوان پاڻ. جمعي ري آ. نه ڪن وڏا اٿس هن جا. ٻڌ ابا هيڏي ٻڌ ٻڌ مون ڏي نيا هن کي ٻه ٽي ٿپا هڻ. مون ۾ ٿپ ڪونهي سهڻ مون ۾ سهڻ ڪونهي. اختر کي يا ته خدا جا بندا. پٽ بکي مون کي ڀلي ملي پر هن وارا هوڏي پٺن ۾ نه هڻ هت هڻي. نه نه ڇڏ بادشاهه مارائيندي مون کي مارائيندي مون کي دعا ڪئي اٿئي نه هتي. نه ٺوڪي چپاٽ. ها ۽ ڪپڙي جو وڳو مان توکي پڄائيندس اهو هي همراهه هيڏي ڀري وڌو ۽ ڪپڙي جو وڳو هڪڙي هڪڙي چپاٽ هڻان پوء. پنهنجو سبرا جا هتي ٺيڪ آهي نه ڪپڙن جو وڳو ڀلو هن وڳي جهڙو چئي نه هن وڳي جهڙو. سبرا موڪل. سبيل ها ها سبرا موڪل. چپاٽ کي هڻ تون هڪڙي. ها پوء هڻجا ڀلا انهن مان تيار تير وير هڻيندس چپاٽ. چئي چئي هيڏي نهار چئي چپاٽ هڻان پٽ ڄمندي. بابا مان هي گلن بلن کي تيل هڻيس پوء ڀلي چماٽ هڻجا جيڪي اڄ اختر کان اکين مان پاڻي پيو ساڙي اختر. اختر کي چماٽ ڌڪ پٺ وارا ڪونهي. هي اسان وٽ هڪڙو همراهه هوندو هو هڪڙو همراهه ماريندو هو ان کي ڌڪ هڻندو هو هيڏي مٿي ۾ پٺن ۾ هڻندو هو نه مٿي ۾ پوء وري اهو چڙي پيو چي مئا ماريا پٺن ۾ جيڪي وڻنئي ڌڪ هڻ پر مٿي ۾ نه هڻ. هي شروعات ٻڌ هي ميلو لڳي پيو خليفو عثمان تڏهن هوندو هي ڪمل ڏس.